بلوچی۔ یک پیرمردے ات، یک کسانیں بچکے ءَ، بچکے ءَ۔ اے اتک دوئیں ہمراہ بیتاں، ہمراہ بیتاں، دیم پہ تمپا رواں۔ تمپا رواں، کمکے کنزتاں تو ہما جو سرا رستاں۔ گڑا ہما کسترین ءَ گوشت کہ ناکو، گوشی ہاں۔ گوشی راہ بر۔ راہ، گوشی منا ہچ گون نی، راہ منا ہچی گون نی۔ نہ بردے، نہ کوڑالے، نہ ٹکمی، منا ہچ گون نی، من چطور راہ ببراں؟ گوشی شر ایں، بریں۔ ہمراہ، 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 ہمراہ شتاں، کورا رستاں، چارے کور، کورا آپ آورتا۔ آپے آورتا، آپ گپڑے آپے، کمو آپ نئے۔ شلوارانی مانجنگ بوت۔ گوشی ناکو، گوشی ہاں۔ گوشی بیا کورا پول بند۔ گوشی اے گوما نبی، اے کورا بلائیں، ما کجا پول بست کناں؟ کہ شر بریں۔ وت بی چیرا، پیرمرد کو سرا۔ آپا مان دیان بیتاں، مان دیان، مان دیان، مان دیان، مان دیان، دا شو آپ زور جاک رستاں۔ کماش چست کو آپا۔ آپا چست کو یا بوکی داتی، دومی بوکا بچکا گپت۔ دا چیرا ہا، آپی پمیا کاری۔ بچکا چست کو تو دستا گپت۔ شتاں چما دیما ڈنڈا، اوش شلوار ملوارے پیت کنت۔ گد مدے پیت کنت۔ گوشی بریں۔ ہمراہ، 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 ہمراہ اتکاں تا کورجو ءِ شہرا رستاں۔ ڈاکا کہ گوستاں، چیز چک تریں۔ گوشتی، او، چونیں گلہ ای، اور اے گلہ تو وارتگے گا ہستے۔ گوشی، او ورنا، گوشی، ہاں۔ گوشی، منا تئی برداشت منا دم برتا۔ من ہچ برداشت کت نہ کناں۔ اودا گوشی تو اتکگے تو گوشتا کہ راہ بر۔ ادا تو گوشے کہ بیا کورا پول بند۔ ادا تو گوشے گلہ تو وارتگے گا ہستے۔ اے گلہ واسطیاں نہ ہستے۔ گوشی، آؤ بریں۔ ہمراہ بیتن۔ نی آ ڈاکا ایر اتکا تو اے ڈاکا گوستا پہ بازار ءَ گا، چارتی میت قبرستان ءَ روگا ایں۔ بڈاں، چار مردے بڈاں روگا ایں۔ یا اور مردکار واجکار، مرد تو بارے ترا پاک مرتے گا ہستے۔ من گوشی گوں من ہچ برداشت نبی ہچ۔ من ہچ نہ گوشاں، تو ہرچی گوشے بگوش۔ اے شتاں بازار ءَ توکا شو رستاں۔ راہ بوتن، راہ، یا راہ روتے مسیتا رو، یا راہ رو آئی لوگا۔ وتی لوگا رو۔ ناکو تو کجا روے؟ شما لوگا رواں۔ شی لوگا روے، شاکار، اور شاکار نیے بکل، برمش بکن لازم لوگا پتر۔ تو کجا روے؟ گوشی، من ہدائے لوگا۔ گوشی، نو تو واقعی، تو واقعی گنوکے۔ اور تو واقعی گنوکے۔ ہدائے لوگ کجیں؟ ہدائے لوگ آسمان آئیں۔ ہدا کو وت ہمودا آسمان آئیں۔ شر، برو۔ ایشو مسیتا۔ و آ پیرمرد آتک لوگا، نہ برمشی، نہ دے کلگی، نہ چشگی، ہچ۔ انچو کہ سر جت توکا لوگے گا۔ جنکے چوکے ہستے، جنی چوکے۔ چارتے دا اشی سرے ڈنائیں، پادے ڈنائیں باریں۔ اشی کہ سر جت توکا، پدا سرے کشے، ای چار چوکا، دروازے ٹاک، ای جگہ سرا لگے۔ سری پروشت۔ سری کہ پروشت، ایشی ہم آسک ڈانا نشت ہمدا، دست سرا کتن، چو نشتہ بو۔ چوکا چارے ساہگی ظاہر بو تو پدا گار بو۔ ڈانا درا سر کو جو، اے پتی کپتا۔ دست سرا ہاں۔ ابا ترا چون انت؟ من ہمشی ہاں، من ہمشی ہاں۔ ابے تو اونا دے ہچ نہیں۔ چونی ترا؟ گوشی چونی ہمیشہ منا مردمی گونا، ہمیں ہمراہ بچکیا، کسانیں بچکیا۔ منی ہمراہ ما چہ پل آباد در اتکگیں۔ منا گوشتی کہ راہ بر۔ گوشی تو گڑا ہچ مچین گڑا ترا ٹیکم میکم گون نہ بوتا؟ گوشی انہ منا انہ۔ گوشی آیا نہ گوشتا ٹیکم و برد و تپر بکن۔ گوشتا ہبرے بکن۔ تو ہبرے کنے، ما ہبرے کناں، راہ برگ بی۔ پدا گوشی ما اتکگیں دگہ، گوشی دگہ ہمشی ما اتکیں کورا۔ کورا آپ آورتا۔ آپ پر آپیں۔ ناکو گوشی، ہاں، گوشی کورا پل بند۔ کوری بلائیں کورا ما کجا پل بست کناں؟ شرے بریں۔ وت نی چیرا بیتا و آ مرد منا کتا سرا۔ ما آتکیں آپ زور جا رستے، من آپ دور داتا، ما کپتگیں آ بوکی وارد، بوکا مار بچکا من گپتا۔ گوشی آؤ، گڑا آئی چی، آئی تو زانی گڑا آئی چی گوشتا؟ کورے پل بندگ اے نہ کہ بیا گز و ڈوک و کلامپوکی بکن۔ کہ دست من دست بیں گوزیں۔ دست من دست بیں گوزیں۔ نیک تئی زور درو یک جاگہ بی۔ تو آپ گوازیں۔ تو کہ جدا گوزے، تو آ جدا بگوزی، گڑا ترا لازم آپ با۔ ترا آپ با، اگہ ای گون بی ترا آپ برتے، ما تو برچ کجا گورے؟ چی آئی مقصد ہمیں بیتا۔ دگہ ہمشی ما آتکیں کورجو شہر توکا۔ ما ڈاکا کہ پاد جتا، ما گوستگیں ڈاک پاد میں کپتا بی ملک توکا، تو چک جتا چارتی گلائی زرد و سہرے۔ نز و رونائیں۔ اور گلا تو وارتگے ہستے۔ من گوشتے گلا و ہستے۔ آیا یہ چی نکتا۔ گوشتے اگر چی گوشتی، گوشتی کہ وارتگے ہستے۔ اگر وارتگی، ایشان رون تو مشی تو گیکاں بس تو ہما وتی وامانی داں۔ اگر اینا نوارتگی، وام وام نکتا، ایشان وتی رون تو مشی تو گیکاں رو پدا وتی انبار ایر کن، وتی لوگا ایر کن۔ دگہ ہمیشی کہ آتکی شہر بازار کہ ما رستگیں، میت روگائیں قبرستان۔ اور مرد تو مرتگے ہستے، پاک مرتگے ہستے۔ مرد نو قبرستان روگائیں، مرد رواں بار دیاں، جنازے دیاں تو بار دیاں۔ انگا پاک مرتگ ہستے، نیچی پش کپتا یا۔ یا ابا، ای ڈول نہیں۔ ای ڈول نہیں۔ جی آغا چوکی اولادی ہستی و نمرتا۔ آئی نام ہستے۔ اگر ہچ نی گڑا پاک مرتا گڑا ای جستا کس نہ کن۔ دگہ ہمشی کہ منا گوشتی تو کجا رے؟ ما گوشت ما وتی لوگا رواں۔ گوشی لوگا روے شاکار و پتر۔ ما پہ جست کتا تو کجا روے؟ گوشی ما ہدائے لوگا۔ ما گوشتا ہدائے لوگ ادا و نہیں۔ ہدائے لوگ آسمانا ہے۔ گوشی ہدائے لوگ آسمانا ہے۔ آئی گوشت ما مستر روگا ہاں۔ لوگ اللہ لوگ مسیت ہیں۔ ترا اگہ گوشت تو اگہ کم کے برامشی بکتیں، تئی حالی نبو۔ بیا نوں تی سرا پٹی کناں و چی کناں۔ گوشی بچا کجا شو؟ گوشی مسیتاں۔ چی دلگوارا گوشت ہمدا ہمسایگیا۔ گوشی جنین پلانی؟ گوشی ہاں۔ گوشی آر ترکن۔ آر ترکن سینگان بپاچ۔ سینگان بپاچ۔ و رودی شیرا پر کن۔ مانکا روگن۔ مانکا روگن۔ ایشان بزیر برو مسیتا مردمی نشتہ مہمانی مسافری، ہمائی بدے، منی سلامانی بدے۔ بلے چہ سلام چیاں؟ چہ سلام اشیں کہ مرچی ماہا 30 ایں و آزمان جمبریں، جمبر گوارگی جمبرے۔ چی ہاو۔ ایشی شیر و نان زرتاں تو آت پلے ساگی بیتی چاتے انچو روگن ای وارت نکا چو شیر۔ چیا نانی زرت و ہمیں روگن چو چی کو ماتا تنگل آنگور کو۔ شوا یا نگنی۔ نگن کہ کم بو، یہ شو باغ کی اودا مہمان۔ کہ بانکا ترا سلام کتا۔ ترا بانکا کتا سلام۔ آس ماہ مرچی سی ایں۔ چے لگے گو نان حساب کنگا۔ چارتی نان 29 ہاں۔ تو آزمان جمبر ایں، جمبر گوارگی جمبرے۔ شیران چاری، چاری شیری تنک کن۔ ادا دمکے پچے شیر ظاہر ایں۔ ہاں، ادا دمکے پچے شیر ظاہر ایں۔ ادا دمکے پچے شیر ظاہر ایں۔ چی بانکا جمی سوار انگور آنگورا ادا اودا بیچارہ قضائی بو۔ قضائی کہ بو۔ اور ایشی گو کہ تو تئی بانکا گوشی درو غلط ہاں۔ ماہ بانکا من سلامان بدے۔ ماہ مرچی 29 ایں۔ اوی آسمان، اوی جمبرے نہیں، یا چی بور بندے جمبرے، بوری تو بندی۔ بندی تیا بری تو چارے آؤ، ساہگے دائیں، ای ساہگ پدا بور رس دیگہ جاگے شو۔ ای مئے ملکا کروس بانگ دیاں، شمئے ملکا نکینک بال دیاں۔ جنکا گو کہ شر ایں، تئی کلاہاں دیاں، تئی سلاماں دیاں۔ چہ ورگ مرگ وارت، دست انتظام کت، دست باز ششتاں، گیگ کت، گیگ کت و جوڑ بانکم سلام بیال مبی ما رشم شیا۔ ویران ویران زورتا پاک ہوگا۔ ہاں، تو انتظام شر کتا؟ گوشی، آؤ۔ من شر انتظام کتا۔ شتگا من دست ششتگا۔ پدا وارتگ و سیر کتا، من دائی دست ششتگا۔ بلے ترا سلامی کتا؟ چی سلام؟ چی سلام ہمشی کہ مرچی ماہا تو گوشتا 30، بلے آئیا چارتا، آئیا گوشی کہ ماہ مرچی 29 ایں۔ زبان کا بہت غلط ہے۔ اے آسمان کہ جمبرے، جمبر گوارگی جمبرے نہیں۔ اے ہمیں بور بندے۔ شی تو نانی وارتا، ہم روگنا۔ شی نبانو من وارتا۔ ورگا ماہوں زانتا کہ 30 نگن اے و نوا۔ تو یا نگنی وارتا، بو من وارتا، شی آو بانو وارتا۔ من وارتا۔ تو دے سلامی داتی، شی سلام بارش بگوش۔ شی مئے ملکا کروس بانگ دیاں، شی ملکا نکینک۔ تو تیری داتا۔ شی نہ بانگ تیری داتا۔ تو جنینی ہے، ماہ جنینی ہے۔ یہ بار درخت کن پروانی، ای دانتانی پنی۔ درخت کا۔ گوشی آو، یہ قضا من سرا دیما کپت۔ گوشی کہ شریں۔ نی گوشو پتے گورا۔ پس ڈنا شتگا، لوگ بازار ترگا، پت آت۔ پی من پت گوشی ہاں۔ برو منی ہبرا گوں ہمی بچکا بکن، کہ مسیتا ہیں۔ بچکے مسیت وئی و راہی، راہی چیزی رواجکی و شپی جاگہی، روچی جاگہی۔ اشیا چے کنے؟ اشی منی ہبرا بکن، اشیا او من سیر کن، اشیا من سیر کن۔ اگر نہ دگہ مرد منی چے نبی۔ شر۔ مرد کارات ادا۔ چارتی او بچہ نشتہ تنی، السلام علیکم، وعلیکم السلام۔ ہاں ناکو۔ بیا بدے باریں حالاں، تو زکینے شتے، دگہ پر تو ظاہری نکو۔ تو کجا شتے؟ ما واجہ بلے منا دگہ منا ہبرے گونے۔ اے ہبر مشکلیں ہبرے۔ چی مشکلیں ہبرے؟ مشکل ہے ما حل کناں۔ مشکل ہمشی کہ منی چکا جنکے من ہستے۔ اے جنکا من گوشتا منی ہبرا منی بچکا بیار گوں من نکاح بدے۔ نکاحی و شریں۔ پر تو منا زانے کہ تو کجی، من کجی مردمے آں؟ من کایاں، منا چی ہست، چی نی۔ گوشی ما دگہ ہچ نہ لوٹی۔ گوشی من دگہ ہچ نہ لوٹی، صرف من مئی جندا لوٹی۔ بریں۔ گپتی دستا، مسیتا باندا روان۔ لوگا، لوگا روان۔ جنکا گوشی کہ ہاں، تو منا لوٹتا؟ گوشی ہاں، من ترا لوٹتا۔ چیا لوٹتا منا؟ منا بگر، منا سانگ بکن۔ منی سانگ توئے۔ من تئی سانگ، تو نہ زانے کہ من چونیں مردمے آں۔ من صرف ترا زانی بس۔ تو ترا گندگا۔ تئی کار کردارا من نہ زاناں، بلے تئی جندا من زاناں کہ تو منی قابل ئے و من تئی قابل آں۔ شریں، برو تئی مردماں بیار، ملا بیار۔ بے نکاح و بیشی نبی۔